خطابات سݨ گھدے وے، عربی وچ وی سݨے وے، پنجابی وچ سݨے وے، اردو وچ سݨے وے، کیڑھی کمی باقی رہ ڳئی؟ میں تاں کہیں قطار وچ کائنی بابا۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. بسم الله الرحمن الرحيم. ما آتاكم الرسول فخذوه. صدق الله مولانا العظيم. وصدق رسوله النبي الكريم الحبيب الأمين. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. قال رسول الله صلى الله تعالى عليه وسلم: والله يعطي وإنما أنا قاسم. أو كما قال النبي صلى الله تعالى عليه وسلم. دوستو، ٻہوں وقت تھی ڳئے تے سارے جو اتنی وقت تک ٻیٹھو تے اڄݨ مزید آکھدو ٻیا بیان تھیوے، معلوم تھیا خود نہیں ٻیٹھے، کوئی ٻلہائی ٻیٹھے۔ معلوم ایویں تھیندے کوئی ٻلہاوݨ والا ٻلہائی ٻیٹھے، جیندا قبضہ اساݙے دلیں دے اتے ہے۔ ایویں اتنی وقت تک کوئی کائنی ٻہندا۔ آخر ٻلہاوݨ والا ٻلہائی ٻیٹھے، ولا فرمیندے ہݨ میں ٻیٹھاں چھا، میکوں ݙیکھو ہی ٻیٹھے، ٻیٹھے ہی رہو۔ امام آلوسی رحمۃ اللہ علیہ فرمیندے، محبوب دی ایہا تاں شان ہے، ویتصرف حیث شاء متی شاء، جیڑھے ویلے چاہے، جتھاں چاہے، قبضہ کرے مالک جو تھیا، ہر ویلے قبضہ کرے تاں مالک۔ او فرمیندے، ویتصرف حیث شاء متی شاء، جیڑھے ویلے چاہے، جئیں کنے چاہے، تصرف فرماوے، اپݨا دلیں دے اتے قبضہ فرماوے، او ہر ویلے مالک ہے، ہر آن ہی مالک ہے۔ اے تاں ولییں کوں ݙیکھے تاں، اے ہنیں دا قبضہ ݙیکھے نا ولییں دا، سرکار دے شان دا ورا در ورا ہے۔ امام شعرانی فرمیندے، الاولیاء یصطادون الناس، ولی اوہے ہوندے نے جیڑھے غلامیں دے دلیں کوں شکار کردے۔ الاولیاء یصطادون الناس، ولی ہوندے اوہے ہن جیڑھے غلامیں دے دلیں کوں شکار کریندے نے۔ کیا نال؟ تیر کمان نال شکار نہیں کریندے، تیر نظر نال شکار کریندے۔ او تیر نظر نال شکار کر ٻہندے نے، ولا اٹھݨ دا ہوش کائنی ہوندا، ولا ٹائم کائنی نظر آندا۔ او ٻلہاوݨ والا ٻلہائی ٻیٹھے۔ او فرمیندے، ٻیٹھے رہو تساں، میں کریم دا شان سݨدے رہو، کرم دی بارش کریندا ٻیٹھاں۔ ایں واسطے کوئی کائنی اٹھدا تے نہ کوئی اٹھسے۔ تے اڄ وت اے موکھا ملݨ دی رات ہے۔ او کمی کم کریندے نا شادیں دا، کمی جو شادیں دا کم کریندے، شادی والا آخر اچ کمی کوں موکھا ݙیندے۔ اساں جیڑھا غلامیاں کیتن سے، تساں سݨݨ دی غلامی کیتی ہے، مقررین نے تقریریں دی غلامی کیتی ہے، اساں لوگ۔